شراب چیا وا؟ شراب چو سیلف ءَ مینیج کن۔ کاری کنی مئے زندگی بر آ کارا باندا واسطہ یلہ مدے، وتی ٹائم ءَ را ویلیو بدے، عزت بدے۔ اللہ سبحانہ تعالی انسان ءِ دماغ باندا ٹائم پان کے اسٹڈی کنی، وتی گوں سچا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شدر جوڑ وش بے، اللہ شور صحت اور عافیہ بداں۔ اور مرچی میں ایک ٹاپک سلیکٹ کتا، انشاءاللہ منی ٹاپک ہیں لائف اسکل بارے آ۔ زندگی ءِ ہنر اور زندگی ءِ توکا انسان ءِ کوان جو استیں ایبلٹی اور کوان قابلیت اور کوان پوائنٹ بہ باں کہ انسان جو استیں وتی زندگی ءِ توکا چاہے سماجی لیول بہ بی، چاہے ایجوکیشن لیول بی، چاہے بزنس لیول بی، تیں وترا ڈیولپ کت کن۔ لائف اسکل ءِ ویسے پوائنٹ سک بازاں، اگر پوائنٹاں بچارے تو مختلف وقت وقت سارا ہرچی کہ کتاب آیاں بوتا، کوہنیں کتاباں توکا پوائنٹ کم آں۔ بلے ہرچی کتاب کہ دیما آیان اچ توکا لائف اسکل ءِ پوائنٹ بڑان بوتگاں۔ اگر انٹرنیٹ توکا تو سرچ بکنے لائف اسکل ءِ ترا پوائنٹ برے 15 جاگہ رسی، جاگہ 18 رسی، جاگہ 11 رسی لائف اسکل ءِ پوائنٹانی بارے۔ اچھا، لائف اسکل ءِ پوائنٹاں توکا من لہتیں صرف پوائنٹ اختیار کتا مرچی۔ آ پوائنٹانی جو توکا چہ پنچ شش پوائنٹاں من کوشش کنی ہمیشہ اے ویڈیو توکا انشاءاللہ کور بکنی۔ لائف اسکل ءِ توکا اولی پوائنٹ من اختیار کتا کمیونیکیشن اسکل۔ کمیونیکیشن ءِ لفظ معنی گپ کنگ۔ یعنی تئی کرا گپ کنگ ءِ چچو جو استیں پاور استیں اور تئی توکا ایبلٹی، قابلیت، گپ ءِ ہنر چون استیں، تئی توکا کواں قابلیت است، تو وتی جو استیں علم ءَ چون شیئر کت کنے دومی ءِ کرا، تئی توکا اے قابلیت استیں کہ تو جو استیں وتی معلومات ءَ دومی ءِ کرا شیئر کنے، وتی جو استیں خیالات ءَ دومی ءَ سمجھائینت کنے اور دومی ءِ خیالات ءَ سمجھت کنے۔ کمیونیکیشن اسکل دنیا ءِ توکا ہر اگر مرچی یک خطیبے استیں، اگر یک امامے استیں، اگر یک جو استیں اسپیکرے استیں، یک موٹیویشن اسپیکرے استیں، آئی ءِ مین چیز کمیونیکیشن اسکل ایں۔ کمیونیکیشن والا ٹونی رابنسن جو استیں دنیا ءِ توکا نوں ٹاپ تریں موٹیویشن اسپیکر نمبر 1 ءِ توکا ایں۔ ٹونی رابنسن گوشی کمیونیکیشن اسکل جو استیں دنیا ءِ توکا کنگ اسکل ایں۔ یعنی سجیں ہنرانی، سجیں قابلیتانی شتریں قابلیت جو استیں انسان توکا بیتیں، آ جو استیں کمیونیکیشن اسکل ایں۔ کمیونیکیشن اسکل مقصد اش ایں کہ تئی گپ ءِ توکا ہما خوبی، تئی انداز بیان ءِ توکا ہما وڑیں ہنرے بہ بیت، تئی انداز بیان ءِ توکا ہر مردم تئی چہ متاثر بہ بیت۔ افسوس ءِ گپے کہ مئے توکا تعلیم سک باز ایں، بلے تربیت نیست ایں۔ انسان ءِ تربیت ءِ کمی ءِ وجہ ءَ انسان مردمان جو استیں کنونس کت نہ کن، مردمان وتی راہ ءَ آرت نہ کن، مردمانی سرا وتی گپانی اثراتاں پارورڈ کت نہ کن۔ مثال انوں ما اگر بچاراں مئے معاشرہ ءِ توکا تعلیم والا سک باز ایں، مئے بلکیں برات استاں تعلیم والا بے انداز، اور اے ما گپا ایکسپٹ بھی کناں، ما اے گپا قبول بھی کناں کہ بالکل تعلیم والا آں، آوانی توکا تعلیم استیں، قابلیت استیں، بلے ما آوانی کہ نندگ نہ لوٹاں۔ ما اے گپا ایکسپٹ کناں کہ جو استیں آ ہائی کوالٹی ایجوکیشن آوان گونی، بلے 5 منٹا جو استیں مئے کرا ننداں ما آیاں چی جو استیں ما دعا کناں کدی مئے کرا چہ درے بروتیں۔ وجہ چی؟ وجہ ایشیں کمیونیکیشن اسکل کمزوری وجہ یا۔ گپانی اختیار کنگ ءِ کمزوری ءِ وجہ ءَ، کجام گپا کوان جگہ اختیار بکنی اور کوان ٹائم ءَ کوان گپا بجنی۔ جو استیں بلوچی گپ جنو اشی گپا بجا فکش، مقصد اشی کہ ہما گپا بجاں کہ گپ جنگا بعد ترا جو استیں پریشانی مہ بیتیں۔ نوں کمیونیکیشن اسکل دنیا توکا بہترین اسکل ہے۔ کمیونیکیشن اسکل توکا یکے اے بھی گپ ترا زانگ لوٹی کہ کدی منا یس کنگی، کدی منا نو کنگی۔ یس نو والا مردم جب تک یس کنگ اور نو کنگ نہ زان تو بھی آئی توکا کمیونیکیشن اسکل پاور نہ بیتیں۔ وجہ اشی باز چکراں مئے سنگت استاں ہر معاملاتاں یس یس سر چلگائیں، یعنی ہاؤ ہاؤ، نو کنگ جند نہ زاناں۔ مثال اگر ترا یکے انچیں جاگہ دعوت داں، یک سوسائٹی ترا، یک سنگتے ترا انچیں جاگہ دعوت داں، آ دعوت تو ذہنی طور پر قبول نہ کنے۔ مثال ترا گوشی بر سینما فلم چارگا، تو زانے 3 گھنٹہ جو استی منی ضائع بی سینما فلم چارگا، بلے ہچ منا فائدہ نہ رسی، 3 گھنٹہ فضول منی ضائع بیتیں۔ نوں 3 گھنٹہ ضائع تو روگ نہ لوٹے، تو ذہنی طور پر ایکسپٹ نہ کنگا ہے، تئی جو استیں ترا سوئٹیبل نہ یا سوسائٹی ترا روگ نہ لوٹی، بلے سنگت نا نہ کنگ جو استیں کمزوری وجہ یا تو آئی ءَ پالو کنے، پالو کنے زندگی 3 گھنٹہ وتی ضائع کنے، یعنی 3 گھنٹہ وتی زندگی فضول ضائع کنے۔ چیا؟ صرف اگر تو آئی ءَ نا کنگ بسکے تو جو استیں تئی 3 گھنٹہ ضائع نہ با۔ انگریزاں یک کتابے لکھتا ایشی سرا، Teach yourself how to say no۔ وتی جندارا تعلیم بدے، وتی جندارا بوانے چون گوشاں انا۔ مئے توکا نا کنگ ءِ جو استیں ہچ آپشن نیستیں۔ باز معاملات توکا ما دیستا یک دیوانے تو نشتگے سنگت جو استیں غیبت کنگا ہیں، سنگت جو استیں انچیں گپ استعمال ہیں، آ جو استیں اخلاق ءِ دائرہ چہ ڈن آں۔ بلے تو پدا بھی آئی ءَ را نو کت نہ کنے، آئی ءَ را گوشت بھی نہ کنے، بھئی، من معذرت لوٹیں، اے دیوان شما گپ جنگا، اے دیوان جو استیں ما اٹینڈ کت نہ کنی، یا کہ اے دیوان جو استیں منی مستقبل واسطہ، چاہے آخرت بھی، چاہے دنیا بھی تے، آئی واسطہ مسئلہ پیدا بیگا۔ نوں پدا باز مئے سنگت استیں ہر معاملاتاں بری و ذمہ ایں۔ مثال اگر یک معاشرہ ءِ توکا تو نشتگے، معاشرہ ءِ توکا شر بھی استیں، شر استیں۔ اگر تو شر و شر گوما یک وڑے، مطلب ایشیں تو بری و ذمہ ئے، تو منافق ئے۔ عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرمائنی، یک علاقہ ءِ توکا اگر معاشرہ ءِ توکا تو نشتگے، یک معاشرہ ءِ توکا نشتگے، یک علاقہ بھی، گاؤں بھی، یک سٹی بھی، اگر آ معاشرہ ءِ توکا ترا دشمن نیستیں، بزاں تو منافق ئے۔ منافقی ایشی گپ ءِ مقصد ایشی کہ علاقہ ءِ توکا شر اور شر دوئیں استاں۔ شریں بھی مردم است، شریں بھی مردم است۔ اگر تو شر ئے تو شریں مردم تئی ہمراہ باں۔ اگر تو شر ئے، شریں مردم ہمراہ باں۔ اگر تو شے من شر اوں، درا منی ہمراہ ایں، گڑا اے ممکن بوت نہ کن، گڑا تو منافق ئے۔ منافق ءِ مقصد ایشی، یکے شراب ورگا ایں تو آرا گوشے بس زندگی ہمیشی بور۔ یکے قرآن وانگا ایں تو آئی ءَ را بھی گوشے کہ زندگی ہمیشی قرآن بوان۔ یعنی تئی توکا ہمے ایبلٹی بہ بیت ایں، یس نو کنگے۔ Teach yourself how to say no۔ 300 پیج ءِ صفحہ ئے، Teach yourself how to say no۔ Communication اسکل ءِ توکا اے چیز ضروری ایں۔ پدا ما وت وتی جو استے زندگی ءِ توکا پسونچاں، آخر جو استے ما سوسائٹی ءَ چے ہینڈل کت نہ کناں۔ ما مخلوق 200، 200، 300، 300 مردم جو استے لیکچر داں۔ مردم جو استے 2 لاکھ مردم دیما نندی لیکچر داں۔ ما پنچ مردم دیما چیا کمیونیکیشن کت نہ کناں، چیا کمیونیکیٹ کت نہ کناں، چیا وتی گپا فارورڈ کت نہ کناں آئی کرا؟ آخر وجہ چی ایں؟ لائف اسکل ءِ توکا کنگ اسکل گوشاں کمیونیکیشن اسکل۔ کمیونیکیشن اسکل ءِ پاور تئی توکا بو تو انشاءاللہ سجیں اسٹیپاں وتی کور کنے۔ کمیونیکیشن اسکل ءِ پاور ءِ واسطہ اگر تو دنیا متاثر کنگ لوٹ ئے، تئی ہرچ ٹائم ءَ تئی گوں مسٹیکے بو، غلطی بو، ان کیس تئی گوں چہ غلطی بو، مسٹیکے بو، آئی ءَ اولی سرا ڈائریکٹ ایکسپٹ کن۔ آئی ءِ اولی پوائنٹ ایشی کہ آئی ءَ ایکسپٹ کن، دومی ایشی آئی شر کنگ ءِ کوشش بکن، سیمی ایشی آئی ءَ چہ پسک۔ اے سئیں اسٹیپ، اگر سئیں چیز تو اپلائی کتا کمیونیکیشن اسکل ءِ توکا، سجیں غلطی تو درا کمیونیکیٹ ذریعہ باں، گپ ءِ ذریعہ غلطی بیتیں۔ گپ انسان کہ گپ کن، آئی لہجہ، آئی انداز بیان، یا کہ آئی گپاں توکا انچیں گپ بیتیں، دے مردم ایکسپٹ نہ کن گپاں، تو اے غلطی بیتیں انسان گما۔ ہر وقتا تئی گما کہ تو دی غلطی بوتا، اولی آپشن ایشیں کہ غلطی ایکسپٹ کن۔ فوراً قبول کن، بگو معذرت لوٹیں غلطی بوتا۔ دومی ایشی غلطی مستقبل واسطہ درست کن، یعنی مستقبل ءَ غلطی پدا مہ دہرائیں۔ سیمی ایشی غلطی سرا پسک۔ دنیا ءِ توکا ہما مردم ترقی کناں، غلطیانی توکا سکاں۔ غلطی ءِ توکا سکوکیں مردم ہر وقتا ترقی کن۔ غلطی ءَ چہ پسک، غلطی ءِ سکگا چہ بعد تو اے گپا بزاں ہر غلطی ءِ بعد کامیابی ایں۔ دنیا ءِ توکا ہچ چوشیں انسان نیستیں غلطی نہ کن۔ ما بنا، اللہ سبحانہ تعالی انسان بنائینتا، انسان ضعیف ایں، آئی تو غلطی بیتیں، کمزوری بی۔ بلے بہترین انسان ہما وتی کمزوری ایکسپٹ بکن، قبول بکن اور آئی جو استے اصلاح کنگ واسطہ تیاری بکن مستقبل واسطہ۔ دومی جو استے آپشن ما سلیکٹ کتا ایشی توکا، آ آپشن ءِ نام ہے تھنکنگ اسکل۔ سوچگ ءِ ہنر تئی توکا بہ بیتیں۔ اے تھنکنگ اسکل انچیں بہترین اسکلے، جب تک تئی توکا تھنکنگ اسکل نیستیں تو زندگی بھر وتی زندگی ءَ ڈیولپ کت نہ کنے۔ تھنکنگ اسکل مقصد چی؟ انو 2017 میں کٹے، 2017 سال میں زندگی ءَ کٹے، 2018 اللہ سبحانہ تعالی میں استاد رحمتی بکن۔ 2017 کٹے، 2017 توکا کدی ما سوچتا ما چی ڈیولپ کتا زندگی توکا؟ ما سوچتا کہ جو استے ما 2017 ءَ چی حاصل کتا یا کہ چی نقصان کتا؟ ما افسوس ءِ گپے 24 گھنٹہ یک مردمے جو استے 2 گھنٹہ واب جنگا، 8 گھنٹہ واب ایں۔ بلے یک ٹیمے نہ سوچی پرچا ما 8 گھنٹہ واب اوں۔ اللہ سبحانہ تعالی انسان ءِ توکا اے سوچگ ءِ اہلیت داتا۔ انسان ہرچ کار کنگا ساری اور کنگا رند سوچی۔ کنگا ساری سوچی کہ ایشی جو استے منا رزلٹ چی رساں، کنگا رند سوچی کہ ایشی رزلٹ چی رستا۔ منی زندگی ءِ توکا نیگیٹو پوائنٹ اتکگاں یا کہ پازیٹیو پوائنٹ اتکگاں۔ سوچگ ءِ اہلیت ءِ وجہ ءَ انسان در نسل در نسل ترقی کتا انسان ءَ۔ اگر ما ہسٹری ءَ بچاراں انسان ءِ جو استیں، انسان ءِ بایوگرافی ہسٹری ءَ بچاراں، انسان کہ آ ٹیم ءَ دنیا ءِ توکا اتکا، آ ٹیم ءَ انسان ءَ را لوگ ءِ تصور ہی نہ بوتا۔ انسان ءِ پرش بوتا آسمان، اور انسان ءِ جو استیں چت بوتا آسمان، انسان ءِ جو استیں باقی زمین جو استیں آئی پرش بوتا انسان نشتہ سرا۔ بلے انسان ءَ را ہر وقت نسل در نسل انسان توکا سوچے اتکا، آخر من چون ڈیولپ بی، کجا وڑا ڈیولپ کنی۔ تومس ایڈیسن ءَ کہ جست کن جو استیں تو اے بلب کجا بنائینتا؟ شی سجن ساری وتی دماغ توکا بنائینتا، یعنی وتی سوچ توکا آئی را بنائینتا، تیار کتا، رندا آئی سرا جو استیں عملی کار کتا۔ تو انسان آ ٹیم بوتا، آئی لوگ موگے چہ تصور نہ بوتا، تو انسان لوڑا وپتگاں۔ لوڑا وپتگاں، صبح سر پاتگاں، یک مردمے گار ایں، دو مردم گار ایں، یا کہ یک مردمے وپتا ہمدا مرتا۔ آواں محسوس کتا کہ مطلب شیر اتکا شپا دو، یکے دو برتگی۔ تو انسان ہمے سمجھتا کہ شیر بھی میں خدا ایں۔ پرچا شیر مارا موت دے گا، شیر بھی میں خدا ایں۔ اور یا کہ مار بھی میں خدا ایں، مارا موت دے گا، یک بچہ جو استے شنی کنسپٹ ہمے بوتا۔ پدا انسان ءَ ڈیولپ کتا سوچتا، اے سجا سوچ ءِ گپاں۔ سوچ ءِ ہنر تئی توکا بی گڑا انسان ءَ ڈیولپ کتا وتی زندگی را۔ آخر یک خدائے انسان ءِ کرا چون ترسیتیں؟ جیسا روچ بیتیں، شیر مئے کرا نیاں ترساں۔ مار مارا گندے وتی راہ بدل کناں۔ لازم مئے توکا چیزے ہستیں۔ ما ایبل آں کہ جو استیں مارا، مئے کرا ترساں۔ خدا تو انسان ءِ کرا ترست نہ کن۔ گڑا ہمے وجہ چہ اے جو استیں گراں ہر وقت وپساں، وپسگا ساری انسان سوچ بیتیں، وپسگا ساری گراں گوڑیا گارے جناں۔ گارے جناں 3 فٹ آئی جہلی کننتے، 4 فٹ جو استے پرائی کننتے۔ آ اے سوچ آ را، آئی تو انسان توکا اے سوچ کہتے ہیں، اگر شیرے بھی بیتیں تو اے گار توکا بکپی، ایسا درائگ سک مشکل، 3 فٹ تا برزا دریتیں۔ یک مارے بھی بکپی، آئی تو درائگ سک مشکلیں دریتیں۔ تو انسان اے سوچا انسان را اشرف المخلوقات کتا۔ انسان ءِ توکا اہلیت اور قابلیت آرتا۔ ہمے سوچ ءِ بنیاد ءَ انسان در نسل، نسل در نسل انسان جو ترقی کنگا ایں۔ ما خاص طور پر وتی زندگی بارے بسوچاں۔ ما وتی زندگی بسوچاں، مئے توکا چی شری استیں، مئے توکا خرابی چی استیں، ما 24 گھنٹہ وپتگاں، آخر ایشی وجہ چی ایں؟ تنگی تک ما 100% اے گپا شور اور 90% مردم پورے سال ءِ توکا بلکیں شاید کتاب ءِ دپ پچ نہ کتا نہ چارتا۔ زندگی بھر دپ پچ نہ کتا نہ چارتا۔ تو مرچی یک سنگتے ءَ جست کنے، بھئی تئی مستقبل ءِ بارے چی سوچتا؟ شو مستقبل بس بھی دیکھا جائے گا، یعنی ہما تو چارگ بھی چی بیت۔ یعنی ہچ پلاننگ نیستیں۔ یک مردمے توکا سوچ نہیں کہ منا مستقبل ءَ چی کنگی، چی کنگی نہیں، کوان چیز منا ڈیولپ کنگی۔ انسان ہمے سوچ ءِ وجہ ءَ ترقی کنان، نسل در نسل۔ مرچی جو استیں انسان ءَ دنیا ءِ چیز جو استیں ترقی کتا بنائینتگاں۔ تومس، کہ مارکونی جو استیں یکے بیتیں، سوچ ءِ گپاں، مارکونی یکے بیتیں سائنسدانے بیتیں، مارکونی جو استیں ایجادات مرچی کہ موبائل جو استیں کمیونیکیشن چلگا آیاں، اے مارکونی ایجادات ایں۔ ٹیلیفون ءَ چہ بعد جو استیں ہرچی کہ گوات ءِ سرا جو استیں موبائل کمیونیکیشن بغیر ویرا چلگا ایں، مارا گونے ہر جگہ جیباں چکر اے درا مارکونی ئیگیں۔ مارکونی ءِ توکا ہچ کہ نشتہ سوچتگی، آئی سوچ ءِ توکا ہمے گپ اتکا پرچا ما گواتا استعمال مکنی کمیونیکیشن واسطہ، یعنی گپ ءِ واسطہ گواتا پرچا استعمال مکنی، بیادے ما گواتا یوز بکنی کمیونیکیشن واسطہ۔ تو گڑا آ ایشی ڈسکور کن، ڈسکور کن ایشیا۔ رائٹ برادران بارے اگر تو بسوچے، رائٹ برادران میکینک باں، پیچ کش پانا گوں رو برو موٹر سائیکل شر کن، چیاں شر کن، میکینک باں۔ بلے آوان تو خوابے بیتیں، یک وابے بی کہ ما بال بکناں۔ برے جو استیں شتر مرگ جو استیں پر جناں، اترا بان سرا چہ دور دیاں۔ برے جو استیں دگہ مشین بنائیناں، اترا بال دے کوشش کناں۔ مخلوق ءَ عراق ءِ سجیں مردم کرٹیسائز کناں۔ مرگ بال کنگ ءَ شمارا چی ضرورت ہے؟ شما وتی اوقات ءَ بال مکنے، مرگ بلے بال کنگ ءَ۔ بلے رائٹ برادران خواب بیتیں، آوانی سوچ بیتیں، جو استیں اولی فلائٹ کہ بنیتیں 8 سیکنڈ ءَ بال کن۔ 8 سیکنڈ ءِ فلائٹ جو استیں دنیا را یک امیدے داں کہ انسان بھی بال کت کن، انسان بھی برزا شت کن۔ تو مرچی دورا پچا ہماوانی جو استیں سوچ اور خیالات ءَ مرچی دنیا تو کروڑانی مردم یک جگہ چہ دومی جگہ رو ڈیولپ کن کہتے ہیں۔ اے یعنی تھنکنگ اسکیل ہے۔ ما بری بری وتی واسطہ بسوچاں، آخر ما چی کنگا آیاں؟ مئے توکا کجا سوچ استے؟ مرچی اگر ما یک سوسائٹی نشتگاں، اے سوسائٹی مارا جو استے فائدہ دیگا یا کہ نقصان دیگا؟ یا کہ 24 گھنٹہ ما ٹی وی دیما نشتگاں، اے ٹی وی مارا فائدہ دیگا یا کہ نقصان دیگا؟ ما 24 ادا چہ رواں سینما فلم چارگا، زر خرچ کن برو، زر خرچ کن بیا، 3 گھنٹہ منی چماں خراب کن، مارا فائدہ دیگا، نقصان دیگا؟ یا کہ جو استے ما وتی، سے آ چیز انگتاں دگہ کہ المیہ ہے، شپا رو فلم چاری، صبح سرا جو استیں عبادتاں گون نہیں گو، یک عبادتیا گون نہیں۔ افسوس گپے، ما ادا دو روچا ساری سنگتے کہ شتگ اتوں، 2 بجے ٹیم با جمعہ نماز بعد 2 بجے واب اتاں۔ من گو چیا واب؟ گوشی یار دوشی 3 بجے اتکا، یعنی یک عذر آئی کرا، دوشی 3 بجے فلم چارگا چی اتکا مرچی واب ہیں۔ آ عذر آئی کرا۔ بیادی ما اے چیزا وتی کور پہ کناں ان فیوچر انشاءاللہ۔ سیمی آپشن جو استیں ڈیسیژن میکر، تئی توکا فیصلہ کنگ ءِ طاقت بہ بیتیں، ہنر بہ بیتیں فیصلہ کنگ ءِ، ہر فیصلہ کنگ ءِ ہنر بہ۔ فیصلہ پہ دو چیزیں، یکے شے جبری، یکے شے خود مختاری۔ یک فیصلہ انسان جبران کن، یکے خود مختاری کن۔ تئی توکا طاقت بہ بیتیں، ترا اللہ ءَ آرتا یک اسٹیج ءَ رسینتا، تئی توکا طاقت بہ بیتیں کہ من وتی زندگی ءِ فیصلہ چون بکنی، کواں فیصلہ ءِ سرا قائم بہ بی۔ اے چیز لازم، اے چیز لازم انسان ءَ سوچگی وتی طاقت ءِ بارہ ءَ۔ خیر، اشی بارہ ءَ من باز ڈسکس نہ کنی کہ موضوع سک لمبا ایں۔ دومی، چارمی آپشن جو استیں ما اشی توکا سلیکٹ کتا، آ اوشاں سوشل جینیس۔ اے بہترین آپشن ہے۔ سوشل جینیس ءِ لفظی معنی اشیں مردمانی گوں وتی تعلقات چون بباں، مردمانی گوں چون ڈیل پہ کنے۔ مردمانی ڈیل کنگ ءِ تئی خوبی بیتیں، مردمانی دست ملانگ ءِ تئی خوبی بیتیں، تئی چہرہ ہر وقت پچ بہ بیتیں، مسکرانے تئی چہرہ توکا بہ بیتیں۔ صحیح نا؟ مردمانی گوں ورگ ورگ پہ سک چون ننداں دیوان کناں، مردمانی گوں چون گپ کناں، مردمانی گوں دیوان چون کناں، اے سوشل جینیس توکا بلائیں چیزاں۔ اگر مردمانی شکریہ ادا کنگ پہ سک، ہر مردم شکریہ، انسان ءِ شکریہ ادا نہ کن، کسان کسانی کار سرا اللہ ءِ زندگی بر شکر گزار نہ بیتیں۔ اے ریئلٹی، شکریہ ادا کنگ پہ سک ہر وقتا۔ کسان کسانی وعدہ بکن اور کوشش کن وعدہ پورا کن، تاکہ تئی ویلیو جو استیں سماجی بابو، سماجی کاران توکا تئی ویلیو جو استیں قائم بہ بیتیں۔ اور مردمانی واسطہ روشنی بہ بن، جج مہ بن۔ مردمانی واسطہ روشنی بن، آیانا راہ سوج دے، بلے جج مہ بن، آیانی واسطہ آیانا فیصلہ مہ دے۔ زندگی بھر مردم واسطہ جج مہ بن، مردم واسطہ جو استیں ماڈل بہ بن، آئی واسطہ مثال بہ بن، بلے آئی واسطہ تقاضا زندگی بھر مہ بن، تقاضا بنگ کوشش مہ کن۔ انسان ءِ مسئلہ آنی توکا حصہ مہ بن، مسئلہ حل کنگ ءِ حصہ بہ بن۔ باز مردم صرف مسئلہ آنی توکا حصہ بنی، بس من تی تکلیف ءَ گون گو، بلے تکلیف ءِ حل کنگ ءَ گون نہ گو۔ ہر وقتا جو ہے سوشل جینیس ءِ کار بہ بیت، یک سوشل مردم یے، آ مردمانی جو ہے مسئلہ آنی حصہ مہ بنی، مسئلہ حل آنی حصہ بہ بنی تی۔ دومی مردمانی کمزوری ءَ دلیل ءَ چہ جو ہے ختم مہ کن۔ دگر مردم توکا نیچرلی کمزوری است، ایرا دلیل مہ دے۔ آئی تئی دلیل جو استیں، آئی را، آئی کمزوری ختم نہ کناں، بلکہ تئی جو استیں فاصلہ ہیں بڑھائیناں۔ فاصلہ ہیں جو استیں بڑھائیں سر چی مدے۔ اور وتی واسطہ، وتی اچ مسٹیکے بو، وتی واسطہ دلیل استعمال مکن زندگی بھر۔ تئی اچ اگر ایک مسٹیکے بوتا، غلطی بوتا، وتی مسٹیکا چہ دلیل استعمال مکن وتی واسطہ۔ وتی یعنی مسٹیکا ممن ایکسپٹ کن اور آئی جو استیں اصلاح کنے کوشش کن۔ وقتی کہ تئی سر تئی کوام بھی وقت تئی توکا چہ مسٹیکے بھی اولی آپشن ڈائریکٹلی مسٹیکا ممن۔ دومی ایشن، دومی سر الزام مجن۔ وتی مسئلہ ہے، دومی را قصوروار مٹہرائیں۔ تئی وجہ چو بوتا یا کہ تو چی کتا قصوروار کدی مٹلائیں۔ ہما چیزانی سرا کار پہ کن تئی کنٹرول آیاں۔ سوشل جینیس ءِ توکا اگر تو لوٹے جو استیں سوسائٹی ءِ توکا ترا عزتی بہ بیتیں، ہما چیزانی سرا کار کن، ہما چیزانی توکا تئی کنٹرول بہ بیتیں۔ مسئلہ ہر وقتا کہ تئی توکا یہ سوچ اتکے کہ مسئلہ ڈنا چہ اتکا تو مستریں مسئلہ ہمیشیں۔ ہر وڑیں مسئلہ بیتیں، یہ مسئلہ ڈنا چہ اتکا۔ تو بزاں کہ مسئلہ منی جند ذاتا چہ اتکا، تو ایشی اصلاح کنے کوشش کنے۔ تو کہ نہ مننے منی چہ مسئلہ اتکا، مسئلہ ڈنا چہ اتکا، تو بزاں تو آئی جو استیں کور کت نہ کنے، آئی شر کت نہ کنے ان فیوچر واسطہ۔ اور پنچمی آپشن ایشی توکا من سلیکٹ کتا لیڈرشپ۔ لیڈرشپ مینجمنٹ، تو وتی جندے لیڈ کنگا پسک، وتی جندے زندگی چون لیڈ کنا۔ سجن ساری وتی زندگی لیڈ کنگ پسک، پدا وتی فیملی زندگی لیڈ کنگ پسک، پدا کہ تئی توکا ایبلٹی بی تو جو استیں پوری سوسائٹی لیڈ کنے۔ افسوس گپے مرچاں ہرچ مردم زندگی دگہ مردم لیڈ کنگا ایں۔ یعنی دگہ مردم اسکرپٹ لکھتا ترا داتا کہانی تو ہمائی سرا روگا اے۔ یعنی با انوی دورا توکا اللہ ترا قابل کتا، ترا یک ایبلٹی داتا، ترا یک اسٹیج ءَ کہ رسینی، ترا یک اسٹیج ءَ رسینی، اے اسٹیج ہمائیں کہ تئی ہر فیصلہ ءَ کنگے تو خود مختار بہ بے، تو وتی زندگی ءَ لیڈ کنے خود مختار بے۔ اگر اے اسٹیج ءَ انگت تئی زندگی دگرے رحم و کرم سرائیں، یا کہ تئی زندگی ءَ دگہ لیڈ کنگ آیاں، یا کہ تئی زندگی ءَ دگہ چلائینگ آیاں، دنیا ءِ توکا ہر وقتا مردماں چہ مشورہ بزو، ترا جو استیں منٹون بہ بیتیں۔ ترا سیاسی منٹون بہ بیتیں، ترا سماجی منٹون بہ بیت، ترا تعلیمی لیول ءَ منٹون بہ بیت، ترا مذہبی لیول ءَ منٹون بہ بیتیں۔ ترا ماسٹر مائنڈ ضرورت ہے۔ ماسٹر مائنڈ بلے وتی لیڈ کنگ کم سے کم وپ سک۔ ماسٹر مائنڈ ترا رائے داں، ہر وقتا تو پریشان بے ترا سوج داں، ہر وقتا تو کپے ترا پاد کن، بلے کم سے کم وتی زندگی ءَ ول لیڈ کنگ پسک۔ مئے زندگی زانے چونے، مئے ہمے گاڑی ءَ گندے دیم ءِ ہیڈ لائٹ خراب آں، دیم ءِ ہیڈ لائٹ گاڑی ءِ خراب باں، شپا گڑا آ دومی گاڑی ءِ بیک بتیاں پالو کن۔ وتی گاڑی ءِ ہیڈ لائٹ خراب باں، لائٹ نہ بیتیں، گڑا دیم ءِ گاڑی ءِ بیک بتیاں پالو کن تاکہ وترا یک منزل ءَ رسینی۔ بلے مئے پورے زندگی ءِ ہیڈ لائٹ خراب آں۔ یعنی یک ٹیم بھی اگر تی یک شپے تی گاڑی ءِ ہیڈ لائٹ خراب بوتا، دومی شپ ءَ ریپیئر ءَ بنائیں۔ ہر وقتا دومی گاڑی ءِ بیک بتیاں پالو مکن۔ مئے پورے زندگی جو استیں ہیڈ لائٹ خراب آں، ما دگرانی زندگی جو استیں پالو کنگا ایں۔ دگرانی زندگی جو استیں بیک بتیانی پشتا جو استیں وتی گاڑی سفرا جو استیں مکمل کنگا ایں۔ بیادیں مئے توکا وتی توکا لیڈری پاور بہ بیتیں۔ اللہ سبحانہ تعالی ترا آرتا یک اسٹیج ءَ رسینتا لیڈ کنگ پسک۔ پدا لیڈری واسطہ ہرچی کہ چار آپشن ساری ما گوشتگ اتاں، آ چیز ضروری آں۔ سجین ہما آپشنانی توکا، ہمے آپشن وت توکا بیار، ہما ایبلٹی وت توکا بیار تو لیڈر بنت کنے۔ جیسے کمیونیکیشن اسکل ضروری ہیں۔ کمیونیکیشن اسکل نہ بی تو لیڈر بوت نہ کنے، تھنکنگ اسکل ترا نہ بی تو لیڈر بوت نہ کنے، سوشل جینیس اسکل تئی توکا نہ بی تو ڈیولپ کت نہ کنے، تئی توکا ڈیسیژن میکر ہے جو استیں اسکل نہ بیتیں تو پدا بھی لیڈرشپ بوت نہ کنے۔ لیڈرشپ واسطہ ضروری چاریں، شروع چاریں اسکل تئی توکا بباں۔ پنچمی اسکل لیڈرشپ ہے، لیڈرشپ واسطہ ضروری تو وتی زندگی لیڈ کنگ پسک۔ زندگی بھر دگرے رحم و کرم سرا وتی زندگی یلہ مدے۔ کوشش کن وتی زندگی ول لیڈ کن۔ یک لیڈرے، یک شریں مردمے، ڈیولپ کنوکیں مردمے ہر وقتا وتی زندگی ول لیڈ کن دیمے واسطہ۔ لاسٹ آپشن جو استیں آخری آپشن ما سلیکٹ کتا، ایشی توکا روشن ٹائم مینجمنٹ۔ اے یک بلائیں چیزے، ٹائم مینجمنٹ کنگ پسک۔ وتی زندگی ءَ اہمیت بدے۔ وتی زندگی ءِ توکا یک مقصدے بیار ٹائم مینج کنگ واسطہ۔ ہر وقتاں تئی دماغ جو استیں بزی بہ بیتیں۔ انسان ءِ ٹائم کہ مینج بیتیں، انسان ءِ زندگی ءِ توکا مقصدے بیتیں، انسان ءِ دماغ بزی بیتیں۔ تو اے گپا بزاں کالی دماغ جو استیں شیطان ءِ لوگ ایں۔ ہر انسان ءِ کرا کار نہ بو، مقصد نہ بو، منزل نہ بو، آئی دماغ جو استیں بزاں شیطان ءِ لوگ ایں۔ یعنی شیطان لوگ چہ انسان کہ ہر وقتا دماغ کالی بی، دماغ بزی نہ بیتیں، انسان ءِ دماغ کہ کالی بیتیں گڑا شیطان آئی سرا حملہ کن۔ ہر جاں خرابیں کاراں شیطان آئی ءَ را فرمائیت۔ ہما جو استیں بے مقصدیں زندگی ءِ جو استیں ٹائم کہ کرا ٹائم ءِ اہمیت نہ بو، زندگی بزی نہ بو، 24 گھنٹہ وابا گوازینیتے، یا کہ گوں نیوزاں گوازینیتے، یا کہ گوں فلماں گوازینیتے۔ وجہ ایشی آئی کرا ٹائم ءَ را ویلیو نیستیں۔ مئے اے دنیا ءِ توکا ریئلٹی ما جو استیں پیسہ ءَ را ویلیو دیں، زر ءَ را۔ بلے اے گپا بزاں زر رو پدا واپس کیتیں۔ بلے ٹائم رو پدا نئیتیں۔ نوں زندگی بھر 2017 واپس نئیتیں۔ زندگی بھر 2000 جو استیں 18 ءِ 1 جنوری زندگی بھر واپس نئیتیں۔ بیادیں ما ٹائم ءَ را ویلیو بدیں۔ زر روت و کیتیں، بلے ٹائم جو استیں ہما چیزے یک برے شو پدا نئیتیں۔ ٹائم ءِ ویلیو بلائیں چیزے۔ پدا اے گپا بھی بزان، آ مردم جو استیں بزی مردمے، آئی ءَ را وژن استیں، آ زندگی بھر کسی غیبت نہ کن۔ آئی کرا تو بنند غیبت کنگ، آئی کرا ٹائم ہی نہ بیتیں۔ آئی زندگی انچو مصروف بیتیں وتی وژن ءِ واسطہ، وتی مستقبل ءِ واسطہ، آئی کرا ٹائم ہی نہ بیتیں جو استیں دگہ مردم ءِ گیبتا بکن۔ یک گپے من یاد ات، سقراط ءِ کرا یک مردمے کہتیں، سقراط ءِ کرا یک مردمے کہتیں، منا گپ جنگی ایں۔ جست کنت، گوشی، اے گپ جو استیں منی واسطہ فائدہ ایں؟ گوشی، انا۔ گوشی، اے گپ ءِ توکا تئی واسطہ فائدہ استیں؟ گوشی، انا۔ گوشی، اے گپ ءِ توکا جو استیں سوسائٹی ءِ واسطہ فائدہ؟ گوشی، انا۔ گوشی، گڑا پادا۔ آ گپ ءِ واسطہ منا فائدہ نہ رسی، ترا فائدہ نہ رسی، سوسائٹی ءَ فائدہ نہ رسیتیں۔ من چیا جو استیں وتی گپ کنگ ءِ اور جو استیں سوچگ ءِ انرجی ءَ ختم بکنی؟ یعنی آئی کرا ہمینچو ٹائم نے کہ یک عام مردمے جو استیں بے مقصدیں مردمے، بے مقصدیں گپانا جو استیں ٹائم بداں۔ یعنی مصروف آ مردم زندگی توکا کہ مقصد بیتیں آ وقت آ مردم ہرچ ٹائم مصروف باں۔ جو استیں یک کتابے استیں، بیادیں آ کتاب ہر کس اسٹڈی بکن۔ اے کتاب اشیں، اے کتاب جو استیں نام ہے The Seven Habits of Highly Affected People۔ اے جو استیں اسٹیفن آر کوین جو استیں کتاب ہیں۔ اسٹیفن آر کوین لہتیں قانون ایر کتا زندگی توکا دو چیزاں، دو کار ہیں، یک ایشیں ارجنٹ، یک ایشیں امپورٹنٹ۔ ارجنٹ کار ہما ہیں ترا ایٹ اے ٹائم کنگی۔ جیسا خدا نواسطے ایکسیڈنٹ بوتا، ایکسیڈنٹ ارجنٹ کار ہے، امپورٹنٹ ہے نہیں، ارجنٹ کار ہے۔ جیسا یکے ترا پون یات، کال یات، تو اگر جگہ مزدور ہے ترا پون یات، جگہ تو کار ہے ترا پون یات، بھئی بیا لوگا۔ اے چی بو؟ ارجنٹ ہیں، ارجنٹ کارے بو نا۔ امپورٹنٹ ہما لانگ ٹرم کار ہیں۔ 10 سال پلاننگ ہیں، امپورٹنٹ کار ہمایاں۔ 5 سال پلاننگ ہیں، امپورٹنٹ کار ہیں۔ ما بلے مئے زندگی صرف ارجنٹ سر گوزگا ہیں۔ ما معذرت لوٹی، مئے زندگی توکا امپورٹنٹ نہیں۔ مئے زندگی صرف ارجنٹ سر ہے۔ مارا پونے کہتے ہیں، مارا مسئلہ ہی گیتے ہیں، تو ما کارا کنا، نہیں تو ورنہ ما کار جند نہ کنا، ما کار جند یل داتا۔ ما 24 گھنٹہ نشتہ واب جنگا آیاں، مارا یک پونے کہتے ہیں، مارا مئے سرا یک مصیبتے کہتے ہیں، نوں ما ارجنٹ کنا۔ جیسا ما وتی صحت بارے سوچاں۔ صحت کیئر کنگ امپورٹنٹ ہیں۔ سک باز امپورٹنٹ ہیں، سالانہ چیک اپ بباں، 6 ماہ سرا چیک اپ بباں، امپورٹنٹ ہیں۔ ما امپورٹنٹ کاراں ارجنٹ رسینتے۔ وجہ چی پورے سال مارا جو استیں صحت فکر نہیں۔ نہ مارا جو استیں ایکسرسائز استیں، نہ مارا سالانہ ٹیسٹ استیں، نہ مارا 6 ماہی ٹیسٹ استیں، نہ مارا ماہی ٹیسٹ استیں، ہچ نیستیں۔ ہچ نیستیں۔ وقتی کہ ما مریض باں ارجنٹ بنیتیں۔ امپورٹنٹ کار ارجنٹ بنی۔ اگر تو آئی جو استیں امپورٹنٹ بکنے، لانگ ٹرم واسطہ سوچے جو استیں من وتی زندگی ہے جو استیں صحت خیال کنگی، آتی من زندگی بر ارجنٹ نہ بیتیں۔ ما یعنی مئے زندگی صرف ارجنٹ سر گوزگائیں۔ مئے زندگی صرف رحم و کرم سر دگرانی گوزگائیں۔ مئے کرا اے وڑی چیز ہچ نیستیں۔ ما ہر وقتا امپورٹنٹ ءَ ارجنٹ بنائیناں۔ مئے کرا افسوس ہے کہ بچک 24 گھنٹہ جو استیں نشتگاں، ٹائم است، پورے 8 گھنٹہ ٹائم استیں۔ نشتہ جو استیں دیوان کنگائیں۔ اچانک یاد کہ وہ باندا جو استیں ضروری ہے سر ٹاپ کنگا۔ شپ 12 در کرو سر ٹاپ کنگا۔ یعنی چی؟ ارجنٹ کو کارا را، امپورٹنٹ کارا را جو استیں ارجنٹ تو کار ترسین۔ وتی زندگی ءَ زندگی بار ارجنٹ تو کما گوازیں۔ خیر، اے ششیں پوائنٹ بعد صرف لہتیں پوائنٹ استیں۔ 12 عادت ہر انسان وتی توکا کم سے کم اشاں پہ کم۔ اولی عادت اشیں وتی ہدف مقرر کن۔ وتی ہدف مقرر کن۔ تو کواں منزلا کجا روگ لوٹے، وتی ہدف لازم مقرر پہ کن۔ ترا چی بنگی مستقبلا، ترا ٹیچرے بنگی مستقبلا، اگر ترا جو استیں یک بزنس مین بنگی، اگر ترا یک جو استیں تاجرے بنگی، وتی ہدف مقرر پہ کن، تاکہ ہدف ذریعہ تو جو استیں وتی وقتا ہمودا بزی پہ کنے۔ دومی اشی وتی سوچا واضح کن۔ تئی سوچ واضح بہ بیتیں، ترا چے کنگی۔ تو ڈاؤٹ توکا مہ بئے۔ مرچی تو اے کارا کنے، باندا دگہ کارے کنے، پوشی دگہ کارے کنے، پرمپوش دگہ کارے کنے۔ یعنی تئی سوچ واضح بہ بیتیں۔ سیمی ایشیں کہ ہر کار وتی نتائج حاصل کن۔ بے نتائجیں کار مکن زندگی بر۔ ہرچ کاری بی، اے توکا ترا لازم چیزے نہ چیزے فائدہ بہ بیتیں۔ بے فائدہ کار زندگی بر مکن، وتی ٹائم فضول ویسٹ مکن۔ ہر چیزے کتابے وانے، آئی مقصدا بزان کہ من چی واسطہ وانگا نی۔ دیوانے نشتگے بزان کہ دیوان من چیا نشتگوں۔ آئی لازم نتائج حاصل بکن۔ زندگی توکا کچھ نیا سیکھیں، زندگی توکا لہتیں نوکیں چیز سکھے کوشش بکن۔ ہر وقتا نوکیں نوکیں چیز سکھے تو کن۔ زندگی توکا تئی بیادیں لائف توکا ہر سال کم سے کم پنچ شش مردم نوکیں بیتیں۔ پنچ شش مردم کہتے، پنچ شش مردم توکا چار کم سے کم جو استیں پازیٹیو مائنڈ مردم لازم زندگی توکا بے۔ اگر چار پازیٹیو مائنڈ مردم زندگی توکا یتے، مطلب تو شریں مردم، تو مردم کور کت کنے۔ وقتا بہترین طریقہ استعمال بکن۔ وقتا دنیا توکا بہترین طریقہ وتی وقتا استعمال بکن۔ فیصلہ بکن، ہر وقتا فیصلہ کنگا تئی توکا طاقت بیتیں۔ یک مرچی کارا زندگی بر باندائیں واسطہ یلہ مدے۔ مرچی کہ ترا یک کارے کنگی، زندگی بر آ کارا باندائیں واسطہ یلہ مدے۔ وتی ٹائم ءَ را ویلیو بدے، عزت بدے۔ مردمانی گوما شریں برتاؤ بکن۔ ہر وقت ہر مردم گوما ملے، تئی چہرہ توکا مسکراہٹ، خوشی بیتیں، آئی گوما ملاقات گوما برتاؤ شریں بیتیں۔ صحت وتی خاص خیال بکن۔ اور ایماندار ببو ہر وقتا۔ Last option, last and final option ہے ڈسپلین۔ ڈسپلین معنی ایشی وتی جندے جو استیں قانونانی سرا پالو بکن۔ مرچی تو فیصلہ کو باندا ما 8 بجا پاد کائیں وانی، وتی گما دھوکا مدے وترا باندا 8 بجا پادا۔ وتی زندگی تو فیصلہ کو باندا ما اے کارا کنی، آ کارا 100% بکن، وتی گما سچا بو۔ اگر تو وتی گما سچا بوتے تو دنیا شریں وڑے ڈیل کت کنے۔ جب تک وتی ذات گما سچا نہ ہے تو کسی گما بھی سچا بوت نہ کنے۔ وتی پروگرام بنائیں، وتی ویکلی پروگرام بنائیں، منتھلی پروگرام بنائیں، ڈیلی پروگرام بنائیں، ڈیلی 24 آور پروگرام بنائیں۔ اے پروگرام سر سچا بو بو، وتی جند گما سچا بو۔ اگر مرچی تو ارادہ کتا باندا اے ٹائم پاد کن اسٹڈی کنی، وتی گما سچا بو۔ ارادہ کتا باندا ما اے کارا کنی، وتی گما سچا بو۔ جب تک وتی ذات گما سچا بوت نہ کنے تو دومی گما زندگی بھر سچا نہ بے۔ تئی ذات سچا بو، ترا ڈیولپ کن، ترا دیما با، تئی جو استیں مین چیز وتی ذات گما سچا بو۔ مرچی ما اولی جو استیں پوائنٹ سلیکٹ کتا، اشاں سیلف مینجمنٹ۔ سیلف لفظی معنی خودی، انسان وتی جند ذاتا چون مینج کن۔ انسان زندگی توکا وقت تکلیفی کیت ایں، انسان زندگی توکا غم کیت ایں، انسان زندگی توکا خوشی کیت ایں، انسان جو استیں لائف توکا بے عزت مسئلہ بیت ایں، یا کہ انسان لائف توکا جو استیں بزنس معاملات مسئلہ بی، انسان وتی ذاتا چون مینج کن، وتی جندارا چون کنٹرول کن، وتی حالتاں چون جو استیں کنٹرول کن کہ آئی جندے انڈرا بباں، آئی جو استیں حالتاں انچو ہینڈل بکن کہ آئی جندے ذاتارا جو استیں آئی ایکشنانی وجہ چی پدا ریئیکشن مبی، آئی نقصان مرسیت ایں۔ یعنی ہر معاملات بیت ایں، معاملات ہینڈل کنگ بزاں۔ لائف اسکل سجیں چہ اولی جو استیں بہترین کہ دنیا جو استیں عظیم انسان محمد صلی اللہ علیہ وسلم حدیث ایں، جو استیں احسن جہاد، جہاد فی نفس ہے کہ انسان بہترین جہد جہاد، انسان کوشش ہمائیں کہ انسان وتی ذات گما، وتی نفس گما بکنتے۔ وتی نفس را کنٹرول بکن، وتی ذات گما جہاد بکن، بہترین جہاد ہے۔ امام مالک قول ایں، دنیا توکا انسان دو جنم زوری، یک جنم ہمیش ایں کہ انسان مات لافا چہ پیدا بی گونڈویا، دومی جنم ہمائیں کہ انسان وتی جندارا وت درست کن۔ من اے دنیا توکا چیا آتکگوں، منی مقصد چی ایں، وتی کنٹرول کنگ سکی، وتی سوسائٹی، وتی ماحول جو استیں ہینڈل کنگ سکی، انسان دومی جنم بیتیں۔ بلے مارا جو استیں سیلف مینجمنٹ کجا چہ رستا؟ مارا سے سورسا چہ سیلف مینجمنٹ رستا۔ اولی سورس جو استیں مئے فیملی ایں کہ مئے جو استیں اولی جو استیں اسکول اور مدرسہ ما جو استیں فیملی بنیادا چہ سکن نے۔ مئے پت بوتا، مات بوتا، یا کہ برات بوتا، یا کہ کجام بھی فیملی ممبرے بوتا، ما آئی زندگی دیستا، آئی چہ جو استیں وتی لائف توکا جو استیں ہما سبق جو استیں انٹر کتگاں وتی لائف توکا کہ آ جو استیں مصیبت وقتا چون جو استیں ریئیکشن کنا، یا کہ پت بوتا مصیبت و غصہ وقتا چون ریئیکشن کن، یا مات بوتا، یا کہ کجام بھی فیملی ممبر بوتا، ما آئی را چارتا۔ مارا یک فلمے پیش دارگ بوتا، فیملی جو استیں ذریعہ چے، مارا مئے خاندان مارا یک فلمے پیش داشتا کہ ما وتی زندگی چون مینیج کنا مصیبت اور تکلیف اور خوشی وقتا۔ دومی جو استیں سورس مارا رستا اسکولان چے۔ اسکولان چے مارا سورس اے وڑ رستا کہ ما اسکول انٹر بوتگاں، ما شعور یافتہ بوتگاں، اسکول ما انٹر بوتگاں، ہشتا، نہا یا کہ ہپتا انٹر بوتگاں۔ ما وتی جو استیں ہما دوست سنگت چارتا کہ آ جو استیں مصیبت وقتا، تکلیف وقتا چون وترا جو استیں ایڈجسٹ کنا، چون وتی جندارا مینیج کنا۔ پدا ما وتی ٹیچران چارتا، ہما ٹیچرا چہ کہ ما متاثر بوتگاں، آ ٹیچر جو استیں ہر ادا ما کوشش کتا کہ مئے زندگی توکا ہما جو استیں کردار اور ہما جو استیں ادا اور ہما خوبی مئے کہ زندگی توکا بیایاں۔ یک ٹیچرے را ما دیستا کہ مصیبت وقتا وترا چون ہینڈل کن، یا کہ یک طالب علمے وتی کلاس پیلو دیستا وتی وترا چون ہینڈل کن وترا۔ سیمی سورس کہ مارا رستا، آ جو استیں ما جوانی دور رستگاں کہ فلم اور میڈیا ءِ کہ دور شروع بوتا، جو استیں مارا ہرچی کہ انڈین فلم ڈرامہ بوتگاں، سورس مارا سیمی ہمودا چہ رستا۔ انڈین فلم اور ڈرامہ چہ مئے کرا ہرچی سورس اتکا، آ جو استیں سورس نیگیٹو سورس اتکا مئے کرا، پازیٹیو سورس ہچ وڑے نہ اتکا، انڈین ڈرامہ بوتگاں یا کہ فلم بوتگاں۔ وجہ ایش انت کہ انڈین فلم اور ڈرامہ مارا سوج داتا کہ سیلفاں چون مینیج کناں۔ مئے کرا صرف دو آپشن آرتا یلہ داتا کہ یہ دوئیں آپشن چی تئی سیلف مینیج بوت کن۔ اولی آپشن چی بوتا؟ ما انڈین فلمان توکا دیستا اگر یک بچکیا را یا کہ یک جنکیا را جو استیں یک پتے ماتے ہبر داں بے عزت کن ڈنا کشیتے، آ صرف دو آپشن اپلائی کن۔ اولی آپشن خودکشی، وتی جند زندگی ختم کن۔ دومی آپشن وترا نشہ عادی کن۔ یعنی سیلف ءَ مینیج کنگ ءِ جاگہ سیلف ءَ برباد کن۔ یعنی وتی جندارا مینیج کنگ، وتی جندے کنٹرول کنگ، وتی جندارا بگر برباد کن، وترا نشہ عادی بکن۔ یعنی یا شراب یا نشہ ءِ توکا دور کن یا خودکشی بکن، یہ دوئیں آپشن مارا جو استیں انڈین فلماں چہ رستگاں۔ انڈین فلمان توکا مارا اے بھی سوج دیگ بوتا، اگر ان کیس جنک بچکے جو استیں محبوب محبوبہ یا اگر جدا باں تو آوانی کرا بھی دوئیں آپشن آں۔ یعنی خودکشی یا کہ نشہ ءِ توکا ترا عادی کن۔ خودکشی آ مردم کن، آئی جو استیں زندگی ختم بیتیں، وتی زندگی ختم کن۔ بلے آ مردم کہ شراب وا، آخر شراب چیا وا؟ شراب چون سیلف ءَ مینیج کن؟ مئے توکا انچیں جو استیں مارا یک وائرسے انٹر کنگ بوتا مئے مائنڈ ءِ توکا کہ شراب جو استیں مسئلہ آنی حل ایں، شراب جو استیں مئے جو استیں سیلفا مینیج کن، مارا جو استیں گمان چہ دور کن، مارا جو استیں تکلیفاں چہ دور کن، مارا جو استیں ہرچی کہ عزت اور شہرت ءِ جو استیں ہرچی کہ مئے احساس ءِ توکا استاں، آیاں چہ مارا جو استیں دور کن۔ وجہ چی ایں شراب ءِ؟ سیلف مینجمنٹ ءِ دیما روگا ساری مناسب سمجھیں کہ جو استیں شراب ءِ ریئلٹی ءَ بیان بکنیں، شراب انسان ءِ جو استیں جسم ءِ کجام ایریا ءَ اٹیک کن اور انسان ءِ کجام جو استیں باڈی ءِ جو استیں حصہ ءَ نقصان رسینی کہ جو استیں شراب، ما جو استیں شراب وراں سیلف ءَ مینیج کنگ ءِ واسطہ۔ اللہ سبحانہ تعالی قرآن توکا سورہ مائدہ ءِ آیت نمبر 90 توکا شراب حرام کتا۔ اور اللہ ءِ رسول ءِ صحیح حدیث ایں کہ شراب حرام ایں، شراب یعنی مسلمان ءِ واسطہ حرام ایں کہ شراب بوارتیں۔ آخر وجہ چی ایں، ریزن چی ایں؟ اللہ سبحانہ تعالی انسان ءِ دماغ کہ انسان ءِ جسم ءِ جو استیں مین جو استیں پرزا انسان ءِ دماغ ایں۔ انسان ءِ دماغ سجیں جسم ءَ کنٹرول کن۔ انسان ءِ دماغ اللہ سبحانہ تعالی سے حصہ ءِ توکا تقسیم کتا، یکے گوشن چپیں پشت سیڈ، یکے گوشن راستیں سیڈ، یکے گوشن چپیں سیڈ۔ انسان ءِ دماغ ءِ ہرچی کہ پشت ءِ ای جو استیں ایریا ایں، یہ ایریا گوں چماں کنیکشن ایں۔ یعنی چم آئی کیمرہ ایں، چم ہرچ ٹیما چیزے گندی، دماغ ڈائریکٹ آبزرویشن کن، آئی ءَ پروسیس کن۔ اے مردم کجا دیستا، کئی مردم ایں، کئی برات ایں، کئی چک ایں، کجا دیستا، اے پشت ایریا ءِ دماغ ءِ درا کار ایں۔ ہرچی کہ انسان ءِ راستیں ایریا ایں، راستیں ایریا ءِ توکا اللہ سبحانہ تعالی انسان ءِ واسطہ شرم، حیا، گم، جو استیں خوشی ای ایر کتگا انسان ءِ توکا۔ انسان ءِ خوف اور شرم اور حیا ہرچی کہ باں اے راستیں ایریا ءِ توکا ایں۔ اور چپیں کہ ہرچی ایریا ایں، لیفٹ سائیڈ ایریا ایں، لیفٹ سائیڈ ایریا جو استیں لانگ ٹرم پلاننگ ءِ واسطہ ایں۔ یک مردے پروگرام بنائینی، 1 ماہ ءِ واسطہ، 2 ماہ ءِ واسطہ، یا کہ 3 ماہ ءِ واسطہ پروگرام بنائینی، آ جو استیں چپیں سیڈ دماغ ءِ جو استیں کار ایں۔ مئے کرا المیہ ایں، مئے چپیں سیڈ دماغ یوز نہ بی۔ ایشی ءِ توکا مئے بھی گناہ نہ ایں کہ مارا کسا سوج نہ آتا کہ جو استیں چپیں سیڈ دماغ جو استیں پلاننگ ءِ واسطہ ایں، آئی ءَ چون یوز کناں۔ اوورآل یعنی شراب انسان ءِ ہرچی کہ راستیں سیڈ ایریا، ہرچی کہ اے ایریا جو استیں راستیں سیڈ ایگیں، شراب راستیں سیڈ ایریا ءِ سرا اٹیک کن۔ یعنی انسان ءِ احساس، انسان ءِ گم اور انسان ءِ خوف ءَ ختم کن۔ انسان شراب ورگا بعد اے محسوس نہ کن کہ منی دیما کئے نشتا۔ انسان شراب ورگا بعد جو استیں وتی ماترا و پتارا، توبہ نعوذ باللہ، وتی ہما دوستریں مردر بوت کن زاہ بدم۔ انسان شراب ورگا بعد جو استیں مینٹلی آؤٹ بی، نزاں منی شخصیت چی ایں اور من جو استیں کئے اوں، من کجا نشتگوں، منی جو استیں بیک گراؤنڈ چی ایں۔ انسان وتی جندا بے خیال کن۔ شراب ورگا چہ بعد انسان ءِ دیما مجلس ءَ اگر 1000 مردم نشتا یا کہ 2000 نشتا، انسان اے گپا محسوس نہ کن کہ منی کرا 1000، 2000 مردم است۔ وجہ چی ایں؟ وجہ ایشی آئی احساس ختم ایں۔ وجہ ایشی آئی حیا ختم ایں۔ وجہ ایشی آئی توکا خوف کہ ہرچی استیں کہ منا جو استیں مردم چارگا، خوف ختم بیتیں۔ انسان کہ خوف اور حیا ختم بیتیں، گڑا انسان جو استیں ہرچی کہ نامناسبیں گپے، معذرت لوٹی، انسان جو استیں وتی غیرتا چہ در کیتیں۔ یعنی غیرتا چہ یک مردمے در کیتیں، یک کرا احساس نہ بی منی جند چی اے، من کئے اوں، جو استیں منی، جو استیں منی پرسنالٹی چی اے، منی دیم ءَ مردم کئے نشتا، آ اے سجیں چیزاں بے خیال کن۔ ایشاں کہ بے خیال کن، انسان گڑا ہرچی کت کن، خودکشی بھی کن۔ اکثر سیلف مینجمنٹ ءِ کمزوریں مردم خودکشی بھی کناں، جو استیں دھوکہ دئیگ زیادہ باں۔ صحیح نا، آوانی جو استیں زندگی توکا خوشی بہ نہ بیتیں، ہر وقت آوانی زندگی توکا جو استیں گمی گمیں، پرچا وتی ذاتا مینیج کت نہ کناں، وتی ذاتا مینیج کنگا سہارا شراب زوراں۔ شراب پدا تئی حیا، تئی شرم، تئی جو استیں ہرچی کہ خوف ایں، آواں ختم کا، آ کہ ختم با انسان حیوان بنیتیں۔ اللہ ءِ رسول ءِ حدیث ایں، جو استیں حیا انسان ءِ ایمان ءِ حصہ ایں۔ یعنی ہر انسان ءِ توکا حیا نہ بو۔ اللہ ءِ رسول ءِ حدیث ایں، اگر تو وتی حیا ءِ سرا جو استیں پردہ دا، تو جو استیں ہرچی کنے بکن۔ یعنی حیا انسان ءِ حصہ ایں۔ اللہ سبحانہ تعالی شراب ہمے واسطہ حرام کتا کہ انسان ءِ حیا ءَ جو استیں ختم کا، انسان ءِ خوف ءَ ختم کا، انسان ءِ شرم ءَ ختم کا۔ انسان ءِ حیا اور خوف شرم کہ ختم بیتیں، انسان حیوان بنیتیں۔ اگر ما شما بچاراں، مئے گلوکاراں، ہرچی کہ بلوچ جو استیں گلوکار استاں، ہرچی گلوکار استاں، گانا جنوکاں، آوانی توکا جو استیں 99، اگر ما 100 بگوشیں تو بھی غلط نہ بی، 99% جو استیں بغیر شرابا جو استیں وتی ہرچی کہ ہنر ایں آئی پیش کت نہ کن۔ مئے ہرچی کہ شاعراں، شاعرانی توکا اگر اکثر من بگوشیں تو بھی غلط نہ بی، اکثر شاعر جو استیں بغیر شرابا جو استیں وتی شاعری، وتی قابلیت، وتی ایبلٹی پیش کت نہ کناں۔ حقیقتاً اے مردم بزدل آں، بزدلیں مردم ہر وقتا شراب ءِ سہارا زوری تاکہ دیمے مردم درست نہ کنی منی دیما کئے نشتا۔ آخر اے سیلف مینجمنٹ ءِ نقصانات بوتاں۔ سیلف مینجمنٹ ءَ انسان کنٹرول چون کن، وتی جند ءِ ذات ءَ چون کنٹرول کن؟ سیلف ءَ کنٹرول کنگ ءِ اولی جو استیں سورس دنیا ءِ توکا جو استیں ہرچی بہترین سورس ایں، آ سورس جو استیں اللہ سبحانہ تعالی قرآن ایں۔ کہ ما نوں، ما اگر یک موبائل ما بہا زوراں، موبائل جو است انسٹرکشن مینیو کئیت، انسٹرکشن مینیو آئی کتابا را گوشاں۔ صحیح نا؟ دومی ایش ما اگر یک کیمرہ بہا زوراں، آئی بھی انسٹرکشن مینیو کئیت، آئی کتابے توکا لکھتا، کجام بٹنا بجن فوٹو کشی، کجام بٹنا بجن ریل در کئیت، کوام بٹنا بجن پشتا روت، کوام بٹنا بجن دیما کئیت، اور کوام بٹنا بجن زوم بیت، کوام بٹنا بجن زوم آؤٹ بیت۔ صحیح نا؟ اے درا چے انسٹرکشن مینیو۔ اللہ سبحانہ تعالی انسان کریئیٹ کتا، مئے خالق ایں۔ انسان دنیا ءِ توکا گرانتریں مشین انسان کہ آئی سمجھگ ءِ واسطہ جو است دنیا ءِ جو است جہد جہاد تنگی تک انسان ءِ ریئلٹی انگت کسا نہ زانتا۔ اللہ سبحانہ تعالی انسان ءِ واسطہ یک انسٹرکشن مینیو جاری کتا، آئی روشن قرآن کریم۔ قرآن کریم 6666 آیات اور 114 سورت سرا مشتمل ہے، مرچی دنیا ءِ توکا موجود ہیں۔ آ جو استیں ہیومن انسان ءِ زندگی گوازینگ ءِ جو استیں طریقہ ہیں، انسان وتی زندگی ءَ چون بگوازینی۔ دومی سورس مئے کرا کئیت صحیح حدیثاں۔ محمد صلی اللہ علیہ وسلم صحیح حدیثاں۔ صحیح حدیثاں توکا صحاح ستہ باں، صحاح سنین باں۔ آ حدیثاں صحیح کہ انسان ءَ را سوج دیاں کہ انسان وتی لائف ءَ چون بگوازینی۔ ہر وقتا انسان ءِ مئے شمئے ذات ءِ سرا تکلیفے کئیت، گمے کئیت، خوشی کئیت، یا کہ جو استیں مارا نقصان بی یک بزنسے ءَ، یا کہ خدا نخواستہ مئے عزت ءِ سرا مسئلہ بیت۔ اے سجیں سیلف ءَ مینیج کنگ ءَ ساری اے گپا بزاں کہ منی ہرچ عزت، شہرت اور گم اور دولت اور ہرچی کہ منی درا کایاں، درا کئی نیمگا کایاں؟ اللہ ءِ نیمگا کایاں۔ تو کہ اے گپا یقین کنے کہ منی شہرت دئوک، منی عزت دئوک، منا قابل کنوک، منی ناقابلی، منی کامیابی، منی ناکامی درا اللہ سبحانہ تعالی دستا ایں، گڑا تئی سیلف مینیج بیت ایں۔ سیلف اے واسطہ مینیج بی کہ تو دومی مردم سرا الزام نہ جنے کہ تئی وجہ جو استے ما اے تکلیف توکا اتکوں، تئی وجہ منا نقصان بوتا، تئی وجہ جو استے منی عزت تو کمی اتکا۔ وجہ ایشیں تو ہر وقتا اللہ سرا یقین کنے کہ اللہ سبحانہ تعالی تاکہ ملوٹیتیں، منا نقصان نہ رسیتیں، منی رزق بند نہ بیتیں، منی جو استے عزت تو کمی نہ ایتیں۔ اللہ سبحانہ تعالی فرمائنی سورہ بقرہ توکا، سورہ نمبر 2 توکا فرمائنی آیت نمبر 154 آ، الذین اذا اصابتهم مصیبۃ قالوا انا للہ و انا الیہ راجعون۔ منی بندہانی سرا، منی مومنانی سرا ہر وقتا مصیبت تکلیفی کئیتیں، گوشی اللہ نیمگا چتا، چہ اللہ نیمگا شتا۔ اللہ سبحانہ تعالی فرمانی قرآن توکا، ولا تقف ما لیس لک بہ علم ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا۔ آ چیز دنبا مکپ جب تک ترا آئی بارے علم نیستیں۔ ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا۔ من ترا گوش داتا، گوش دارگ واسطہ، چم داتا، چارگ واسطہ، فؤاد، دل گہرائی گوشاں اللہ روحانیتیں جو دماغ گوں ٹچیں۔ من قیامت ترا جست کنی پرچا شنا کار نہ بستا۔ یعنی انسان ہر وقتا ہرچ مصیبت تکلیفے کئیتیں، بگوشی اللہ نیمگا چتا، چہ اللہ نیمگا روتیں۔ دومی جو استیں من سلیکٹ کتا اشی توکا آرا گوشن لرننگ اسکیل۔ لرننگ لفظی معنی یاد کنگ، یعنی سکگ۔ مئے توکا یک انچیں رجحانے بہ بیتیں، ما ہر وقتا، ہر ٹیمبا، ہر سالا، ہر ماہا، ہر روچا کم سے کم کوشش بکناں نوکیں یک نہ یک چیزے پہ سکاں، وتی ٹائما یعنی ویسٹ مکناں، یک نہ یک چیزے لازم پہ سکاں۔ سکگ ءِ سورس سک باز زندگی توکا انسان ءِ۔ انسان جاگہ سفرا روگا، اگر آئی توکا رجحان بہ بی سکگ ءِ تو اودا بھی سکت کن۔ سفرا روگ و آیگ یک بلائیں تعلیمے۔ انسان اگر سکگ بلوٹیتیں، یک ٹی وی دیما نشتہ نیم گھنٹہ، نیم گھنٹہ توکا جو استیں دنیا ءِ چیزاں سکت کن، اگر آئی توکا رجحان بہ بیتیں۔ انسان اگر سکگ بلوٹی، یک جو استیں سوسائٹی توکا نشتہ 10 12 بچکاں سنگتاں یا کہ 10 15 بچکاں، اگر بلوٹی اودا بھی سکت کن۔ انسان اگر بلوٹی، انسان توکا رجحان بہ بیتیں۔ سجیناں ساری وتی توکا رجحان بیار سکگ ءِ۔ منا لازم چیزے نہ چیزے سکگی۔ تو اے گپا بزاں، everything is interest if you take interested۔ ہر چیز دلچسپ ایں اگر تو دلچسپی بزورے۔ یک کتابے تئی کرا ایریں، اگر آ کتابا چہ تو دلچسپی بزورے، تئی واسطہ کتاب یک بلائیں نعمتے۔ اگر تئی لوگا یک کمپیوٹر ایریں، تو کمپیوٹر چہ دلچسپی بزورے، کمپیوٹر بلائیں نعمتے۔ صرف 3 روچ توکا، 3 روچ واسطہ صرف یک پلاننگے بنائیں۔ 3 روچ وجہ ایشیں کہ صبح سر وابا چہ بگر تا کہ شپا ہرچی کار کنے سجیناں بلک۔ ہرچی کار کنے یعنی تاکہ شاورا چہ بگر، تاکہ بریک فاسٹا بگر، لنچا بگر، ہرچی کار کنے، یک سنگتے گوں ملاقات کنے، صرف 3 روچ توکا اے پروگرام بنائیں، یعنی 72 گھنٹہ یا۔ 72 گھنٹہ ءَ وتی اے پروگرام بنائیں، صبح سر پادایگا چہ بگر، وتی جان شودگا چہ بگر تاکہ شپا بیڈ ءِ سر روگا۔ یعنی 72 گھنٹہ وتی پروگرام بنائیں۔ پدا 3 روچا بعد اے 72 گھنٹہ ءَ بگر لوڈ کن، اے 72 گھنٹہ توکا تو جو استیں چکا گھنٹہ انچیں کار کتا، تی زندگی توکا یک رجحانے اتکا وانگ ءِ، یا کہ زندگی توکا تی چیزے اضافہ بوتا۔ مئے کرا المیہ اے مردم سالاں سال، 2 2 3 3 سال جو استیں نشتگاں، زندگی توکا 1% اضافہ نہ بوتا۔ آ پرسنٹ ڈی ویلیو، ڈی کولی کہ تی لائف ءَ چہ در اتکا، بلے لائف توکا ایڈ نہ بوتا۔ وجہ ایشی کہ تئی رجحان نیست، تئی رجحان نہ بنتا وانگ ء۔ وانگ ء جب تک رجحان نہیں، مئے رجحان وانگ ء کوا بوتا، اسکول ء مارا یک رجحانے بنتا وانگ ء، ہر رو کتاباں بزو بوان۔ اسکول ء چہ بعد ما وتی زندگی انچو یل داتا، ہرچی کہ تعلیمی لیول ء آ دوران زنگ لگتا۔ یعنی ما زندگی بھر وترا اپگریڈ نہ کتا، وترا وقت و حالتانی گون نہ کتا۔ انو لرننگ اسکل چی ایں؟ لرننگ اسکل انو وقت ء ضرورت چی ایں؟ انو کمپیوٹر ء دور ایں، انو سافٹ ویئر ء دور ایں، انو جو استیں، دنیا ء علم جو استیں، ہرچی استیں، درا ٹیکنیکل ٹیکنالوجی ء دور ایں۔ انو لرننگ اسکل ء توکا انگریزاں جو استیں، اتکا مئے معاشرہ، مئے علاقہ، مئے قوم، مئے زبان سکتا، مارا تعلیم دیگایاں۔ ما جو استیں یکے تنیگہ نہ سکتا۔ مئے جو استیں مذہب، مئے جو استیں ماحول، مئے جو استیں قوم ء جو استیں یک یک جو استیں ڈنی ملک ء مردم اتکا سکتا، مئے سرا اپلائی کنگا ایں، مئے سرا راج کنگا ایں۔ ما آوانی سکگا نہ رواں۔ وجہ ایشیں دنیا ء توکا ہر قومے، ہر قومے، ہرچ مردمے، اگر تو لوٹے جو استیں آئی ء چہ من فارورڈ بہ بیں، آئی ء چہ دیما بیں، ترا سجیناں ساری ہمائی جند ء جو استیں زبان سکگ لوٹی۔ ترا آئی زبان ء قدر کنگ لوٹی تاکہ تو آئی زبان ء پہ سکے۔ تو جب تک یک چیزے را ویلیو نہ دیے، تو آئی چون سکے؟ جب تک آئی را ویلیو دے، نوں تو آئی جو استیں سکگ ء رجحان تئی توکا بیتیں۔ مئے کرا دگہ چیزے یک المیہ اے کہ ما صرف یک جو استیں فیلڈے زوراں، باقی فیلڈاں زندگی بھر لفٹ بھی نہ دیاں، باقی فیلڈاں ویلیو بھی نہ دیاں۔ ما صرف یک فیلڈے زوراں، یکیں فیلڈ ذریعہ جو استیں ما گوشاں ما وتی زندگی پوریں جو استیں 60، 50 سال زندگی یکیں فیلڈ توکا گوازیناں۔ مثال، تئی فیلڈ بلے یکیں نے، بلے علم ترا سجیں فیلڈانی بیتیں۔ اگر ترا مرچی 5% علم یک جو استیں سیاستدانی استیں، تو یک سیاستدانی دیوان ء نندے بور نہ بے۔ بور نہ بے، پدا آئی تئی 5% بڑت کن، 10% بوت کن۔ وجہ ایشی کہ تئی 5% ترا سپورٹ کن، تئی 10% بڑھائینگا۔ اگر تو یک علماء دیوان نشتگا، تئی کرا قرآن اور حدیث علم استیں، تو یک عالمانی یک مجلس ء منندے، عالمانی مجلس ء نندگ ترا ہمے 5% جو استیں مجبور کن، تئی توکا محبتے کاری کہ تو آوانی دیوان نندے۔ اے دیوان نندگا چہ بعد 5% بوت کن، باندا 10%، پوشی 30%، پدا جو استیں 100% تک بیت برسی، تو یک وت یک عالمے بنے۔ تئی توکا اگر سائنس ء بارہ علم بیتیں، تئی توکا پورے دنیا ہسٹری علم بیتیں، تو یک انچیں جاگہ روئے کہ اودا ہسٹری بارہ گپیں یا کہ سائنس بارہ گپیں۔ آ تئی کسان علم ترا مستقبل واسطہ موقع ترا داں کہ اے علم جو استیں 50% ء بروتیں، 60%، 100% ء بروتیں برسی۔ یعنی انسان ء لازم زندگی توکا یک نہ یک مقصدے وتی بدار۔ منا کوام بھی فیلڈ ء کم سے کم 10%، 5% سکگی ایں۔ لرننگ اسکل ء مین چیز انت، تئی توکا رجحان بہ بی، وتی توکا یک خوبی بیار، وتی توکا یک فیلڈ بیار۔ Everything is interest if you take interested. ہر چیز دلچسپیں اگر تو دلچسپی بزورے۔ نیکسٹ جو استیں ما سلیکٹ کتا، ایشی تشاں گول سیٹنگ، گول سیٹنگ اسکل۔ گول سیٹنگ لفظی معنی ٹارگٹ اور مقصد۔ تئی زندگی تو یک مقصد، یک ٹارگٹ لازم بدار۔ ترا چی کنگی مستقبل ء، یک زندگی ٹارگٹ اور مقصد بدار۔ یک دنیا توکا ریسرچ بوتا، جو استیں مرچی کی معلومات بوتگاں، دنیا ء انفارمیشن یکجا کتگاں۔ دنیا ء ٹوٹل آبادی 7 ارب ایں۔ دنیا یعنی ٹوٹل آبادی 7 ارب ایں۔ 7 ارب ء توکا 99% مردم زندگی ء بغیر مقصد ء گوزائینگ ء۔ یعنی زندگی ء توکا ہچ مقصدے نیست ایں، بس زندگی گوزگ ء۔ یعنی 99%۔ تو پیسم صرف 1% مردم جو استیں زندگی ء پہ مقصدے ء گوازینگ ء، زندگی ء توکا یک ٹارگٹے داشتگی۔ 99 مردم جو استیں زندگی بے مقصد ایں۔ پدا مقصد ہر کسی الگ ایں، مقصد الگ ایں، مطلب یک مات پتی ء واسطہ کامیابی چی ایں؟ مات پتی ء ٹارگٹ اش ایں کہ منی چک کامیاب بہ بیتیں، منی چک قابل بہ بی، منی چک ء را یک نامے بہ بیتیں۔ یک اسٹوڈنٹے ء ٹارگٹ اش ایں کہ من جو استے باز نمبر بگیں، کلاس توکا پوزیشن بگریں، آئی واسطہ کامیابی، قابلیت، آئی گول سیٹنگ ہمیش ایں۔ جو استے ہر انسان ء سوچ اور گول سیٹنگ الگ ایں۔ یک کسانے جو استے ہسٹری ء توکا کتاباں توکا شو واننتے، یک جو استے بادشاہے بیتیں، بادشاہ جو استیں یک چکے بیتیں۔ یعنی آ ٹائم ء جاگیردار باں، بادشاہی نظام نہ بیت تو جاگیردار باں۔ یک یعنی جاگیرداری یک چکے بیتیں، امیریں مردمے بیتیں۔ گڑا آ وتی چک ء واسطہ یک ٹیچرے جو استیں اپوائنٹڈ کاں، آ ٹیچر ہر وقت ء رو چکا وانینی کئے، یعنی چک ء لوگ ء رو چکا وانینی پدا واپس کیتیں۔ گڑا اے ٹیچر چکا وانگا رو کیتیں، ہر رو چاری روڈ سرا یک بچکے گونڈیں بچکے نشتا روڈ سرا ہر ٹائم ء منا چاری۔ گڑا اے جست کنت یک روچے، گوشی، تو روڈ سرا چیا نشتے کہ ما ہر ٹائم ء رئیں گونڈو وانگا واپس کائیں تو منا چارے؟ گوشی، منی کرا سوال لہتیں استیں، من لوٹیں سوالاں ترا جست بکنی۔ گڑا آ گوشی کہ مسئلہ نہ، تو سوالاں جست کنگ لوٹے، بیا جست کن۔ گوشی، تو چون جست کنی؟ جست اے واسطہ اے وڑ کن نش کہ تو ادا چہ روئے وتی لوگا، من پیدل تئی گوما کائیں گوں، پدا واپس ترا لوگا رسین واپس کائیں۔ یعنی اے 6 کلومیٹر کہ تو لوگا روئے، من ترا اے سوالاں جست کناں کنی تاکہ منی کرا علم بہ بڑیتیں اور 6 کلومیٹر من واپس کائیں۔ یعنی 6 کلومیٹر روگ ء، 6 کلومیٹر آیگ ء۔ 6 سالا تک محنت کن، 6 کلومیٹر رو، 6 کلومیٹر کینی، روچے 12 کلومیٹر روگ و آیگ، صرف جست کنگ، راہ سوال جواب کنگ، یات کنگ، راہ صرف سوال جواب ایں۔ روتیں جو 6 سال تک جو استیں اے سلسلہ چلی۔ اے سلسلہ جاری بیتیں دیما مرچی دورا کہ آ مرد نام جو استیں دنیا توکا گراں امام غزالی۔ آ مرد نام امام غزالی جو استیں 6 سال پیدل جو استیں 12 جو استیں کلومیٹر روگ و آیگا تعلیم سکتا۔ یعنی یک گولے بوتا امام غزالی کرا، یک مقصدے بوتا، آ یک ٹارگٹے بوتا، من توکا علم ببڑی، علم حاصل کنگ واسطہ جو استیں 6 کلومیٹر روگ، 6 کلومیٹر آیگ آئی جو استیں گران نہ کپتا۔ جب اشی کہ علم گول سیٹنگ واسطہ سجیں ساری تئی جو استیں سوچ بدل بہ بیتیں، تئی سوچ توکا چینجز بیتیں۔ اگر انو تئی پریزنٹ سوچ چلگائیں کہ منی زندگی بس منا تنخواہ رسگائیں، منی زندگی چلگائیں، یا کہ جو استیں ما پتے جائیداد سرا جو استیں چلائینگا زندگی، یا کہ براتے منا چلائینگا، تو زندگی گولے بنائے، وتی سوچا بدل کن۔ سوچ کہ بدل بیت انسان ءِ عقیدہ اور نظریات انسان ءِ بدل باں۔ انسان ءِ ہر وقتا سوچ بدل بیت، انسان ءِ عقیدہ اور نظریات بدل باں۔ انسان ءِ عقیدہ اور نظریات کہ بدل باں، انسان ءِ عادات بدل باں۔ انسان ءِ عادات ءِ بدل بوگا بعد انسان ءِ کردار بدل بی۔ انسان ءِ کردار ءِ بدل بوگا بعد گڑا انسان ءِ انجام بدل بیت۔ سجینا ساری سوچا بدل کن۔ سوچ بدل بو با سجیں چیز انشاءاللہ تئی لاسٹ تک انجام بیتی بدل بیتیں۔ اللہ سبحانہ تعالی انسان ءِ مقصد اور سوچ، انسان ءِ ٹارگٹ، اللہ سبحانہ تعالی انسان کریٹ کتا، بنائینتا، اور جو استیں ملائکہ جست کتا کہ انسان ءِ مقصد کجا پکنی، یعنی انسان ءِ مقصد کجا پکنی کہ انسان آئی واسطہ جہد و جہد بکن، کوشش بکن تاکہ آئی را حاصل بکن۔ ملائکہ توکا یک ملائکے کہتے ہیں کہ اللہ سبحانہ تعالی انسان ءِ جو استیں ہرچی کہ مقصد ہیں، جو استیں 300 سالہ ساری یونانیانی کتابیں، یہ حدیث اور قرآن ءِ گپ نہ، 300 سالہ یونانیانی کتابیں، اگر شما واننتے ہسٹری توکا استیں۔ یک ملائکے گوشیتے کہ اللہ سبحانہ تعالی انسان ءِ جو استیں مقصد ءَ مستر مستریں کوہ سرا بکن۔ انسان گوشی، اللہ سبحانہ تعالی گوشی، انا، ایشی توکا ہمینچو ایبلٹی بی چاند سرا تک روتیں۔ صحیح نا، ایشی توکا ہمینچو ایبلٹی بیتیں۔ دگہ یک پرشتہ گوشیتے اللہ سبحانہ تعالی ایشی جو استیں انسان ءِ مقصد ءَ دریا ءِ توکا بکن تاکہ اودا را محنت کنگ روگ بلوٹی۔ گوشی انا، دریا ءِ گہرائی ءَ بھی روتیں۔ پدا جو استیں یک ملائکے گوشیتے اللہ سبحانہ تعالی ریگستان ءِ جو استیں ریکانی گہرائی ءَ بکنے۔ گوشی انسان انچو ایبل بیتیں، اللہ سبحانہ تعالی فرمائنی انسان ریک ءِ یک یک ذرہ حساب کن کہ آئی چی ایں۔ گڑا چارمی جو استیں پرچی کہ پرشتہ فرمائنی، آ گوشی اللہ سبحانہ تعالی انسان ءِ مقصد ءَ انسان ءِ جند ءِ توکا بکن۔ یعنی انسان وتی آ وقتا جندا را انسان درست کو کہ من کے اوں، منا زندگی توکا چی آتگوں، منا چی کنگی، تو ہما روچا انسان وتی جندا را زان، وتی جندا درست کن، وتی مقصد سرا قائم بیتیں۔ ہمے واسطہ امام مالک گوشی کہ انسان زندگی دو جنم، یکے ہمائی مات لاپا پیدا بی، دومی جنم ہمائی کہ انسان وتی جندا را درست کن، وتی مقصد درست کن، وترا زان کہ من دنیا توکا چی آتگوں۔ اور امید کنی انشاءاللہ ویڈیو شمارا دوست بیتیں اور اللہ شمارا جزائے خیر بدن۔ شمئے کمنٹسانی باز باز منتوار کہ شمئے اکثر پازیٹیو کمنٹس کایاں۔ اور ما آ سنگتاں چہ معذرت لوٹیں کہ آواں جو استے منی سرا پرسنلی جو استے میسج را داتا کہ ما دو سے موضوع من داتا، تقریباً 10 موضوع منی کرا جو استے سبجیکٹ پینڈنگ آئیں، بلے وقت و حالتانی کمی وجہ من جو استے موضوع کور کت کنگا نہ اوں، بلے انشاءاللہ تعالی من کوشش کنی کہ آ دائیں سبجیکٹ انشاءاللہ ایز سون ایز پاسیبل انشاءاللہ کورش بکنی۔ بارک اللہ فیکم، جزاکم اللہ خیر، احسنت، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔